سلام سلام كوراتن فتواتن نشانالي بيتسب دقة عبيت واي همين يوم اللي دحنا لكم أنا سلامية نسخاتهم دموا سلام كتكونوا إن تمنهم لو ما عندي لكلاتنا نتأكد يحيزلكم مسألة بزحات حواتي شنتيات الناتف حارسي أري الناس ولكم نيهو حيزلكم مسألة إذا شنتيات زي القطو كندأيو لودنخا كندأيو بزبط إذا شنتيات زيخا قدمي خا كندأيو تفعيرو عزح الساعات خا كندأي كمزلو أنا سر بيلك نجركم يا سميتو لما كندي حملو دمارتو كلمو كلجين أحواتي لم تعيكم لايك ليتجور لي أتم بيتسوزهم لايك جور حواتي منهم أي تقفلاي بيتسوي زيكونهم دما لايك شير ناجورهم سبسكرايب ناجورهم لأي حفتهم أتابعون مالتيو سلزي نخد لاو قدينا كم تدريو لهم إذا شنتيات زي بتعمي لوشتي سلستي فرق عيتلقس لحزيو كم تدريو لهم بتعمي قالاي زلو زي قاسي خوخو خوينو بتعم حيلتات وسيلو ومي كم تدريو لهم سلزي إذا شنتيبت زي سلستي فرقاي مترو لتلقت لتحتهم مالتيو لودني هيك ندأيو انت لكمني قلت مترو لودني لوشت دما سلستي فرقاي تلقت لحزيو سلزي نورمال شنتيبت هيك عم هندي تلقتي أهلك قالوا لكم نحواتي دما نورمال شنتيبت تهونو كاسلستلو نورماليو كاسلستي فرقاي نورماليو وتلاعا ويتلقت للو دما سكابر 4 مترون لغورو يقولوا يوم زي بتعم مسؤولو بك لتقلق يوانا مالتيو او اتي خاسي بقى مسالي لي خاتوص سلازي انت اي كبل دليا 3 مترو لتلقت 3 فرقاي نورمال شنتيبتيو 4 بز اي بلوك مالتيو ابزانيو قاع لزوم شنتيبت لو فحرو ويدو ملبدمو لزوم سمويات تطيقنا يوم تنورمال شنتيبت سي كندي تلقت لحازو يتلغايم اسكاب 3 اخولي يوم دول خاص سلازي كم تترؤوا لهم ذا شنتيبتنا ابزي بصحلا مجمريا بقدمه ان تفحرت نشتن حليت لا اريكم نيريه سلازي اذا شنتيبت زي دما طلقوتو 3 فرقاي لمتر دما لغود دما 2 متر حامل قول بتاع دس لول مالتيو سلازي شنتيبت مجمريا نجر أوز لحالفة اسكاب عسرة حمشتي اسكاب عسرة شح كنت تقناتيروم في حيروم نوديقوم حادموم مسارح لنا عالم غيرهم قرقر المسنيو مسارحي بالتحدم جن اتقرقروا يوصيو شتى تبلهم يوم نوصو مالتيو بالتحدمو مالتيو مجمريا نجر شنتيبت أوز حساعات اسكاب مهدمي كندي حملو دحواتي تفلطرو اسكاب 70 يبصحو موفحريو 50 يوم زولو مهدمو يدما 20 يوم لولو عاوز لحالفه معرتታት ግን مفحريا اسكاب 30 نيرا مهدمي ادما اسكاب 50 حمل نبرت دما مچم لفحرنا تفلطيوهم از حسعات نورو اف تግራይ بتاعم يخاويرون كل ነገር ናይ ገዛ መሳርሒ ሕዱ ናይ ገዛዕሉ ኣብ ሲሚንቶ ኳይ ሕሽ ኣብ ጸጸርምበይ از حشوا ዘሎ ኣብዚ ገዛዕሉ ደስ بتاعم يخاويرو فتنديኖ ዘለስ بتاعم يخاويرو ስለዚህ እንታይ ይክብል ደልየ ሽንቲበት ኣብዚ حسعات ሓዲሙ በዓል ሞያ ሓምለ ረክበካ ክንደይ 70 ጠቕላላ ማለት እዩ ሽንቲበት ለሓንቲ ሽንቲበት أتى شتيبت في حرقاسي كندقد على بزحت حواتي تيجاني خن أو زحالفون لقيقية نيرية شنتيبت في حرقان مجمر يعني جر في حرقة مسودها يندق نادي خدمة أوزانيو خزي زوم سمويا شنتيبت الهدومو تاي مالتي نادي خدو مقرأسي حجس ولا سمي تقتلو السنون دحري حاتي تخيو بتلي عبس حجز على سرحان حواتي عمهدام بصيحن عم فحر بصيحن ابوز احنا كرو بروسس بصيحن سي شنتيبت خليته كنتال سميته اخليا خليته كنتال يالتود مالتو جنها زوم سمويا تايولو ندي خا يلسن مخنياتو سبز حجزان دحر لسرحن وينن ابز عدنا تفوتيهم قرمتي بتعم حيار سلب زناب سلل هنا اتو مندق بصبيصو وتحمد بصبيصو سي لاب غزاتات وشت اسكا اتكخليو سلازي ملسانو صبق يوملو مالتو سلازي شنتيبت لفحرخن أحواتي بدن بجيرخن لسنا نديخن لسنا بدحريو بدن بجير خدمة يهدم مالتو تقلل لا مسمل السنيو مسخول نجار دما 7 حمل تودي إلهم حابيرمنا نيو كم تتري ولهم ناصر حنا إنا جزا خلأي نجار دما حتى يزي تناتهم حتى يتقبلس زي مسألهم نيو مالتو خلأي نجار دما عاوز حز الساعات جزاسي خرمت مسرات سيوات صلو التبل حواتي خعال خن مالتو ኣብ خرمتي يل سمينتخن يل بليكوتخن يل ندقتخن بتلي ኣብ معلታ ولتوعلات وينهن ኣብ خرمتي حدا راكيت نرعى مخناتو حدا زناف تشش لاو غزاياتو حدا ازي مص مخناتو حامي غير خيا سمينتو زناب
ናወቅዐ ካልኣይ ነገር ደሞ ነዳቂ ዝናብ ናወቅዐሲ ኣበይ የት ቦታ ከይድ ክንትፈልጣ ክረምቲ ምንም ኣይንደቂ ምንም ድማ ኣይሰርሐ መጀመርያ ነገር ኣብዚ ሕዚ ከዚ ጉንቦት ንውድኢና ኢና ያውሰነ ይልዓትሎ ኣብዚ ሕዚ ሰዓት ኣምለጥኽን ኢዶ ሰሪትኽን ክትኻርማ መስከረምኽን ሓደልኽን ክትምንኩራ ጽቡቕ ኣይ ክረምቲ ኢና ንስርሕ ክረምቲ ኢና ንልስን ክረምቲ ኢና ነኳዓናስ ነደቕቲ ነውዕል ትብል ኣሕዋተይ ግን እዚ ልቕሽኽን ሕለያሎ ማለት እዩ ምንም ኣይኸውኒ ሓምዚ ክፍል ከለኹ ግን ለኣኻትን ሓሊ እየ ኣሕዋተይ መሓረይ ምክንያቱ ኣንሕና ኣብ ስደት ዘለና በቃ ክረምቲ ከስርሕ ኣለኒ ኢልና ዋላ ኣብ ዓዲ ዘለዉ ኣሕዋትና ለርብሽ ኢና ነብሎም እሳቶም እዮም ግን ይፈልጥዎም ምክንያቱ እቲ ዝናብ ተሸሽ እናበለ ሓደ ላብ ገዛ ይገልብ ሓደ ላብ መረባ ይገልብ ሓደ ሓምዚ ይገልብ ታገዛና ታስሚንቶ ዝናብ ተቆያ ዓደዳ ውሕጂ ያትኮንላ እና እንታይ የክብል ደድየ ሕፅር መስበለት ቢምኩም ኣሲርኽን ቢምኩም ካልኣይ ነገር ደሞ ቢም ዝናብ ተወቅዖ ምንም ኣይብሊ ምክንያቱ መክሰት እዩ እሱ ዘለዎ ማለት እዩ ቢም ኣሲርካ ኣርማትራ መዲኻ ሰሪትካ ተተኻረመ እሰየ ብድሕሪኡ ድማ ሰረትካ ተወቂዕካ መስከረም ሓድሽ ህይወት ቡሊኮትካ ትምኩርለኻ ማለት እዩ ካልኣይ ነገር ሽንቲ ቤትኻ ብዝብል ድማ ሽንቲ ቤትኻ እዚ በተለይ ጉድጓድ ፍሒርካ ሓደ ልቆልዑ ሓደ ደሞ ብዙሕ ነገር ስለ ዘለዎ ማይ ይመልእ እዩ ኣሕዋተይ ኣብ ሽንቲ ቤት ከዚ እዛ ሽንቲ ቤት እዚኣ ከዚኣ ትፈሓርላኩም ትትርእይዋ ኣለኹም ማለት እዩ ከዚ ትህደም እያ ቅድሚ ክረምቲ ምእታዩ ከዚ ክህደም እዩ ምክንያቱ እዚ ሽንቲ ቤት እዚ እንድሕር ደኣ ሓምዚ ኢሉ ኮይኑ ሓደ ልቆልዓ ሓደገኛ እዩ ሓደ ደሞ ሽንቲ ቤት መሊእኻሲ ቱ ማይ መሊእኻሲ ሃሚ ጌርካ ለሓዋርኸ ክንደይልካ እንትን ይክውዳእ ክንደይልካ ጨጉዕካ ክንደይልካ ፍሒርካስ ይውዳእ ምክንያቱ እዚ ማይ ትመልሎ ክረምቲ ብጣዕሚ ሓደገኛ እዩ ስለዚ ሽንቲ ቤት ለፈሓርክን ኣሕዋተይ ድማ ተለይልክን ቅድሚ ክረምቲ ምእታዩ ሓዳዲብክን ክትዓርፋ ኢለ እየ ምክንያቱ እዚ ለምፃኽዎ ሓበሬታ ካብ በዓል ሞያ ካብ ነደቕቲ ኩሉ ነገር ልፈልጡ ኣንሕና ከዚ ክረምቲ ክንሰርሕ ደስ ይብለና ምክንያቱ ክረምቲ ሃመይ ማይ ሓደ ኣይሕልየልናይ ተረዲኹም ዶ ንዓ ሰራሕተኛ ስተየለይ ንዓ ሓወይ ስተየለይ ማይ ኮይ ሰተይ ዝገዛ ሉት ምስታይ ገዛ ኮ ጽቡቕ እዩ ግን ከዓ ኸይሳራ ዘለዎ ኣብ ክረምቲ ምንዳቕ የሊ ስሚንተኻ የሊ ሓሸዋኻ የሊ ነደቕትኻ ምንም ትርጉም የብሉ ኣሕዋተይ ሰሪትኩም ሃሪምኩም መስከረኩም እሰየ ክብል ይደሊ ናይ ሎማዓንቲ ቪድዮና ኣብዚ ኣወዲየኒኹም ማለት እዩ ተመቻትኩም ተኾይነስ ድማ ሼር ላይክ እናገበርኩም ኣተዋውዕና ኣሕዋተይ ብዙሓት ኣሕዋተይ ልምንታይ ኢኻ ለይተምፅና ኣብ ጉልዓ ጠይቕና ኣብ ማይ መኽደን ጥይቐ ክለና ደኺምናስ ክንገድፈ ክደልበለ ክናኒ ኣነኮ እዚ ልድንጉሎ ካሚ መስልኩም ምክንያቱ ሓደ ገዛ ክሽወጥ ተዋሂሉ ወይ ድማ ሓበሬታ ተለን እየምበስ ወይ ለንደገነሽ ከምፅያ ይኾን ኮይ ኣሕዋተይ ምክንያቱ ኣነ ለኣየውን ክሰርሕሉ ስለልደሊ ክዓቢ ስለልደሊ ወይ ለልዕል ኣቢለ እንድሕር ከምፅእ ኮይነስ ለኣየ ሓበሬታ ለ ደስ ይብለኒ ንፅር ኣይኮነለይ ለኣኻትም እውን ንፅር ስለለይኮነልኩም ከምፀልኩም ኣይኽእሉ ምክንያቱ ቦታ ኒኦ ተተባሃለ ግን ርግፀኛ እየ ከምፀልኩም እየ ማለት እዩ ዓቕሊ ሃኹም ኣብዚ ኣትፈልየኩም ኒኹም ባይ ባይ